History maker. دروت و درہبات، شرپندیں چاروکاں، منا اسحاق خاموش۔ شرپنداں، مرچی ما گپ جنیں اے آر داد ءِ کتاب تہارگ ءِ وہد ءِ سرا و اے آر داد ءِ چندے لچہانی سرا۔ شرپنداں، داد چہ بلوچی شاعری ءَ ہمینچو پر امید انت کہ وت گوشیت کہ ہما امیجنیشن بلوچی شاعری ءِ تہا منا گندگ کاہنت کہ نزیکیں زبانانی تہا باز کم گندگ بنت۔ اردو شاعری ءَ کہ من واناں، منا سما بیت کہ اے ہما زیکیں شاعری انت کہ زی بیتگ۔ اے آر داد ءَ مزنیں وہدے گوں بلوچی لبزانک ءَ ہمگرنچ انت۔ کتاب آئی ءِ سنگت انت، لبزانک آئی ءِ چاگرد۔ داد ہما مزن ہمتیں ساچشتکار انت کہ ابید چہ ستا و توسیپ ءِ منت ءَ نبشتہ کنان و پدا یکشلا نبشتہ کنان انت۔ داد ءِ جند ءِ گوشگ ءِ پدا آئی ءِ عشق گوں شاعری ءَ انت، بلے آزمانک ءِ پند ءَ بران ءَ نگدکاری ءِ زیدے ہم شری ءَ سیلتگ۔ لچہانی وانگی تہارگ ءِ وہد ءَ آئی ءِ لچہ انت کہ آئی ءِ تہا جتا جتاہیں سرحالاں آئی ءِ شاعری ءِ آدینک شہم وارت۔ مرچی زند ءِ کیلو ہستیں وہد ءِ ربیدگ و دودمان ءِ بزگی و لاچاری چہ کسی چماں اندر نہ انت۔ وہد ءِ آرا گوستگیں عہد ءِ دودمانی و ربیدگی ارزشت گوں وتا برتگ انت۔ وہد ءِ ہمراہی ءَ چاگردی زند ءِ ہواریں کیلو زیان بوتگ انت۔ راستیں گپ اش انت کہ تاہیر و ایمنی ءَ وتی ہرد پیتکگ انت و ہمے بدلیاں سسا ساچی کار ءِ سرا ہم مزنیں سان و اثرے دور داتگ۔ شعر و ردانک ءِ درشانداب ءِ سرا ہم اے اثر کپتگ گوں۔ اے بدلی یک ابرمی چیزے۔ چہ داد ءِ ساچشتاں وہد ءِ جاوراں گوں آشنائی و نزیکی پدر انت۔ مرچی من لوٹاں کہ داد ءِ ایدگہ ساچشتاں چہ گستا کمے تہارگ ءِ وہد ءِ سرا گپ بجناں۔ من ءَ اے لچہانی تہا ساچشتی بستار، جتائیں درشانداب، دلکشیں ڈسکورس، جہانگیریں دیدانک و بالائیں پگر ءِ شوہازگ ءِ جہد ءَ کناں۔ داد ءَ وتی ساچشتانی تہا دائما بلوچی ادب و دود و ربیدگ ءَ را راجدپتر ءِ برزی تبک ءَ چارگ ءِ جہد کتگ۔ داد واہگ داریت کہ آئی ءِ لبزانک گوں جہانگیریں لبزانک ءَ ہم پلوی بکنت۔ یا منی دیدگ انت بے واب نہ گندنت ہچی، یا گم ءِ روچ منی چمانیں، یا نہ منتگ ندارگ روحے، چنچو بے کیپیں آسرے زند ءِ، آپ چنکاں ہم نہ اوشتیت کورے۔ ما گندیں کہ مئے چاگرد انچو بے زند بوان انت کہ چاگردی زند ءِ چپ و راست، سر و پر، پرشت و پروش و چست و ہیرانی کس ءَ سما نہ انت۔ ندارگاں روحے نہ منتگ۔ بے کیپیں آسرے زند ءِ کہ پہ زندگیں راجے ءِ باندات ءَ ترسناکیں دروشمے۔ چاگردے کہ بے زندی ءَ آماچ بی، تہ پہ آئی ءَ دیمرئی و وشحالی ءِ در بند بنت۔ ہمک روچ تر و گردی بنی آدمانی مچی گندگ بیت، بلے چہ زند ءَ ہالیگ، ہشک و ہالیگیں کنٹ انت کہ زمین ءِ دلبند ءَ کپتگ انت۔ چشیں وہد ءَ ساچشتکار عذابانی آماچ انت۔ آئی ءَ ہمک روچیں ساہ سندیں ویل ہم گندگی انت و چرآئی ءَ پد آہانی پدگرد ہم ندارگ کنگی انت و پدا آہانی سرا نبشتہ ہم کنگی انت۔ داد ہم چہ ہما ماروکیں نبشتہ کاران انت کہ آئی ءَ گرانیں ساہتانی ندارگانی آس وتی چماں ایر برگی انت و گوں ند ءِ زبان ءَ پدا درشانگی انت۔ اگاں ما داد ءِ لچہاں چمشانکی نگاہے ءَ بچاریں تہ راستی چو روچ ءَ پدر انت کہ آ بنگپانی باروا ایوکا ابسٹریکٹ رنگاں گوں کار نہ گیپت کہ وانوک مان بگیشیت۔ آئی ءِ لچہانی تہا پہ گدارے مانگیشگی کشک ہم مان، بلے سرجنگ و شوہازگ ءِ سکین ہم است۔ زند ءِ کسہ آئی ءِ لچہانی دیر مانوکیں بنگپ انت۔ اگاں ما نفسیاتی اعتبار ءَ بچاریں تہ داد ءَ چاگرد ءِ ہمک دمان و کترہ ءِ بدلوکیں جاورانی سر و پر کنوکیں کردار پہ جوانی ءَ وتی لچہانی تہا جاگہ داتگ انت۔ برے برے کہ من داد ءَ واناں تہ درآمدیں دمکاں سرجنان پدا تاں وتا سر باں۔ من دائما داد ءَ گوں میان استمانی لبزانک ءِ پدیانکانی سرا اوشتگ ءَ گنداں۔ ہمے ہاترا کہ داد وتی نگاہاں دور شانکیت و جہلانکی ءَ چارگ لوٹیت۔ تلگی ءَ کپتگیں چیز ہر کسی نگاہاں کاینت، بلے جہلانک ءَ روگ ءِ ہاترا اوژناگ المی انت۔ ما بچاریں کہ داد چون درشان کنت۔ وہدے اوشتاتگیں یک دمانے ءَ ابدمانیں ندارگے کنت و لبزاں ہیالانی دریائے ءَ مان دئیگ پرمائیت۔ اے من اتاں کہ دگرے ات۔ گوں من ءَ اتک ءُ نہ جلت رپت۔ چارگ ءَ ات ئے شپ کنک ءَ کپتگیں موسم ءَ بے رنگیں۔ اے من اتاں تکا داتگ ات گوں وتا، چارگ ءَ اتاں آزمان ءَ۔ دگہ کئے بیت گوں من بشیزاریت، من ءَ گپ بہ پرمائیت۔ اے روچاں نہ کسے اتکگ، نہ کسے کئیت۔ اے روچاں نہ کسے اتکگ، نہ کسے کئیت۔ کسے بیئیت، کجا بیئیت؟ اے بستگیں درگاہ ءَ نہ شپ انت، نہ روچ، نہ درے شم، نہ درے بند۔ ہر نیمگ ءَ آپ انت، تچان انت، رستگیں آوازاں گران انت۔ بید ءِ من ءَ کئے بیت، ادا بیت؟ پیشگاہ ءِ تئی رستگیں آپ ءَ گوں تچان بیت، روان بیت۔ ما وہدے وتی لبزانک ءِ سرا چماں شانک دئیں، ما گندیں کہ مئے کرا گیشتر نوکیں عہد ءِ شاعر تکنیک ءُ فارم ءِ اڑاں مانگیشان ءَ شاعری ءَ درکارگ ءِ جہد ءَ کننت۔ بلے داد گوشی داں من پگر ءُ ہیال ءِ نیمگا گیشتر دلگوش دیاں۔ جام درک ءَ بگر تاں منیر مومن ءَ بیا، مئے شاعری ءَ کہ ہما پند برتگ، ایشی ءِ پدندارگ ءَ ما بازیں موسماں دیست کنیں۔ بلے اگاں ما ایشی ءِ شاہگانی ءُ شہار ءَ بچاریں، تاں ایشی ءِ آسر ءُ سیمسر نیست۔ داد ءِ لچہ کاری گوں استیں عہد ءِ کلیں ردکاری ءُ نازرکیاں ہمگرنچ انت۔ مونجائی ءُ ملوری، بیزاری، بے وسی، درد ءُ اندوہ، تہنائی ءِ مارشت، اے درست داد ءَ گوں پگری بالیدگی ءَ کتگ انت۔ آئی ءِ وتی جتائیں راہبندے، وتی درشاندابے، داد رندگیری نہ کنت۔ یک نوکیں کشکے ءِ رندگ ءِ جہد ءَ کنت ءُ کشکانی پاسگ ءَ نوکیں وانوک ءَ گار بوگ ءَ نیلیت۔ چیا کہ اے کشک درآمدیں دیاراں سیل کنان ءَ پدا وتی ہند ءُ دمگ ءِ شعری زید ءَ سرکش انت۔ اے چراگ کہ بلیت روک بیت گیمریت روزرد ءَ، اے چراگ ءِ نصیب ءَ نہ تو آشنا نہ من آشنا۔ ما شپ زروکیں، ما شکاری، ما بے سما چہ چراگ ءِ درد ءَ۔ اے کہ ترئیت کپیت ہا دست ءَ، نہ پرشیت روک بیت پدا سبزیت۔ نئیں ترسے کہ ہشک بیتیں، نئیں ترسے کہ ہشک بیتیں، نئیں دردے کہ دراہ بیتیں۔ جہانے اے زرا چہ پشت آباد انت۔ پدا شنزیت، پدا درنزیت، شپے بریت ءُ شیرا بیت۔ نصیب ءَ ایشی ءِ تہنا نبشتہ انت بلگ تہنا، سچگ تہنا۔ چو کہ داد ءَ وتی گالوار ءُ درشانداب وت جوڑ کتگ، پمیشکا آئی ءِ گپتار ءُ گالوار یک جتائیں رنگ ءُ دروشمے ءَ گندگ بیت۔ پمیشکا داد ءِ ساچشتاں چہ داد ءِ پجار پدر انت۔ لبزانی گچین، درشان ءُ سرحال انچش انت کہ آہانی تہا داد ءِ اوریجنلٹی ءُ آئیڈنٹی سہرا انت۔ من وتی لچہانی بنگیج ءَ بیران باں، پدا بندگ بیت دروازگ، تہارگ بیت۔ داد ءِ کرا ما ہچ ہیال، ندارگ ءُ مارشت ءَ آورد ءِ رنگ ءَ نہ گندیں۔ گوشے داد ہیال ءَ نہ ساچیت، ہیال داد ءَ ساچنت ءُ دمان پہ دمان نوک کننت۔ بازیں پگری تک داد ءِ کرا انچین انت کہ مارا آہانی تہا فلسفہ ءِ گمان بیت۔ داد ءِ کرا چہر ءُ شبین ساہ زورنت۔ ادا بچار کہ داد ءِ مارشت ءِ گیابان ءَ ابیتکیں شپے ءَ ماہ چنچک تنگ انت ءُ لوٹیت نوشگ صورت ءِ کیپاں۔ دل بلوٹ ءُ دست مرس۔ اگاں کسے بگوشیت کہ واہگ ءَ را عکسے بکن ءُ کاگد ءِ سرا نقش بکن، منی ہیال ءَ زبان ءَ گوشگ ارزان انت، بلے کاگد ءِ سرا ایر کنگ ءُ واہگ ءَ را زبان دئیگ چہ کوہ ءَ شیر کشگ ءِ بروبر انت۔ بلے ہمے کار داد ءَ کتگ۔ ماہ گیابانے تنگ انت، لوٹیت کہ بنوشیت تئی صورت ءِ کیپاں۔ تو چو دریا ءَ سہرا ئے، دور ئے۔ من چو آدینک ءِ تئ عکسا۔ چے رواجے کہ من نیام بنداں، چے رواجے کہ من نیام بنداں۔ واب گل سہر ءُ گواڑگ ءِ گنداں، واب گل سہر ءُ گواڑگ ءِ گنداں۔ صد منا اپسوز کہ آگہیں چماں، او ہما دامن ہما ہستی کہ چڑکائی بہ بیت کہ تو کائے۔ کد من وابانی پچ کناں شارا۔ باز ہمے گوشیت کہ داد ماں لبزانک ءَ جدیدیت ءُ مابعد جدیدیت ءِ مستریں واہگداریں ءُ پمیشکا چہ درستاں جتا ءُ گستا ایں۔ بلے ما گندگا ایں کہ ہماہاں کہ داد ءِ ہمے لیکہ دوست نہ بوتگ، بلے مرچی لاشعوری یا شعوری رنگ ءَ داد ءِ رند پداں گران انت۔ مرچی اگاں داد ءِ ساچشتانی تہا چاگرد ءَ ساہ مہ کشتیں، تہ دیری داد ءِ ساچشت آؤٹ ڈیٹڈ بوتگ اتنت۔ بزاں آہانی وہد گوستگ ات۔ و دیری آہاں ساہ داتگ ات و کسا آہانی نام و نشان نہ دیستگ اتنت۔ من گوشاں کہ داد ءِ ازمی بالاد ءِ موسمانی تہا شاعری ءِ یک پرتاہیریں موسمے ہندیم انت۔ نزاناں داد ءَ وتا چیا موسم ءِ ندارگاں چہ ہندیم کتگ۔ منا ستک انت کہ اگاں داد ءِ ہمے موسم بہ مان شانیت تہ الم ءَ بلوچی شعری سرڈگار ءَ جوانیں کشارے دات کنت۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں سرحال، دیمتری سرحالے ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔